بسم الله الرحمٰن الرحيم. وڏا چار مزور ها. مزوري ويچارو ڪندو هو، ڪندا ها ڏاڍا انهن کي معنيٰ چيائين ته ڀلا هاڻي هڪڙي ڏينهن ڀلا ڏاڍو اسان ڪمايوسين ڀلا هاڻي هل ته هلون ڀلا گوت هلي وٺون. گوت هلي وٺون ته ڀلا کائو پيئو پوري ته اونئي ڪونه ٿو پئي. هنن وڃي ٿي چار ڄڻا 4 ڪلو ٿي گوت ورتائون. 4 ڪلو جو گوت جو ورتائون ته هاڻي آيا آهن هڪڙي ڪراڙيء وٽ، پوڙهيء وٽ، ان کي چيائين ته هي اسان کي چاڙهي ڏي، تون به کاء ته ۽ اسان کي به کاراء. هن جو چوڻ ڪيو، چيائين ها ڀاء. هنن کان گوت ورتائين، هن کي معنيٰ ٺاهي تيار ڪري رکين جا ويا ڇيڻا کپي ان ڪراڙيء جو. چيائين هاڻي مان ڀاڄي اندر رکيون ٿو وڃان، توهان هتي معنيٰ خيال ڪجوس ۽ مان هيڏو ٿورو ڀلا ڇيڻن جو لپ ڀلا ميڙي ٿو وڃان، پوء وري ماني ڌاني پچايون، پوء توهان کي کارائي پهرايان ٿو. ڪراڙيء جو ويو ته هوڏانهن جيئن جو آيس وري ڪراڙيء جو هو پوٽرو. هنن کي ڪونه ٻڌائين ته ڪو منهنجو پوٽرو به آهي. چي وا منهنجي هتان مان وڃان ٿو هيڏي توهان ڏي ڀلا هتي ڪير به اچئين ڪير به اچي اندر توهان نه ڇڏجوس ڪوٺي ۾ اندر باقي ٻاهر ڀلي بيٺل هجي جڏهن مان اچان جڏهن مان هوڏانهن ٻاهران موٽي ايندس پوء توهان ڀلي ڇڏجوس. چي ها ڏاڏي بس اسان نه ڇڏينداسين. ڏاڏي ويو ٻاهر نڪري ڇيڙن جي پويان ڇوڪرو جيئن راند کيڏندو پيو اچي هن کينوڙي سان. کينوڙي کي ائين ڪوڏاتي ڪوڏاتي در جي سامهون جو آندي جو رکيائين بال سڌ ڪئين ڍڳا جو لت جو ڪرائين ته کينوڙو اندر هلي ويو. اندر جو هلي ويو سڌو وڃي هن جي ديڳڙي جي پاسي سان وڃي بيٺو. پاسي ۾ وڃي جو بيٺو ته هن چيو هاڻي منهنجو پنهنجو گهر آهي مان وڃان ٿو پنهنجو اندر گهڻيو مان ويندس مون کي ڪير روڪيندو. هي ڀاء چارئي اٿي پياس. چيائين ڀاء بيهه بيهه ڪاڏي ٿو وڃين. چيائين ڀاء توهان کي ڇا ٿيو آهي. چيائين اسان کي ڏاڍي جهلي ويو ته چيائين ته ڪير به اچي ته اندر نه ڇڏجوس. چيائين ها ڇوڪري سائين سڃاتو ته اندر ڪا شيء آهي تڏهن مون کي روڪن ٿا. چيائين معنيٰ اندر هي نه وڃي. چيائين ڀلا پوء ڪو ڀلا هيرو وسيلو ڪو ڀلا ڪو حساب ڪتاب سان مان هي تاڙي وڄائيندو ٿو وڃان تاڙيون ڀلا وڄائيندو ايندس. منهنجي تاڙي جو اندر بيٺا، توهان چوندو ته ڪا شيء کڻي ٿو. جي منهنجا تاڙيون اندر هلن پيا ٿا ته تاڙي ته منهنجو بيهندو، توهان هونئن ڀڄي ايندو. چيائين ڇڏيائونس؟ چيائين ها وا ڇڏيس ڀلا. هي وا تاڙي هڻندو هڻندو وڃي به ائين ئي ڪندو. ها وڃي هيڏي هيڏي لوڙيون سڻائي، ويو ڪاڏي هي منهنجو کينوڙو. هيو ڪري ها جو ڏٺين ته ديڳڙي جي پاڙ ۾ وڃي بنا ائين ساڙ سان وڃي بنا بيٺو جيئن تڏهن نه پيا مونکي ڇڏن. هاڻي هن کي کائڻو ڪيئن آ؟ کائڻو به آهي هاڻي تاڙي جو مان بيهاريندس اندر ڀڳي ويندا. اچي مون کي وڙهندا. اچي جو هن ڇا کي گوڏي کي ڀڃي ۽ ويهي ۽ اچي ٿو سٿرن کي ٿو ڪٽي هيئن تاڙيء جو کڙڪو اچي پيو. هن وا سڀ ٻوٽيون چونڊي سونڊي سڀ هن ديڳڙي مان کائي پي بال کي ائين سڌو ڪري رکي وري ٺڳا جو لت جو ڪرين بال ٻاهر. هتي تاڙي هڻندو پيو اچي. چيائين ادا ڏس تاڙي منهنجو بيٺو؟ چيائين نه. هي ته ڇوڪرو ويو ٻاهر نڪري آيو جو ناني ڇيڙو کڻي هنن کي سائين هنن کي ماني داني معنيٰ پچائي تيار ڪري ڏني. چيائين ڀلا هاڻي ناني ٿو پڇا ٿو ڪري. چيائين ڏي ڀلا حوال ڪو آيو ويو؟ چيائين ها ناني هيئن آيو ڇوڪرو. توهان جو ته الائي ڇا ٿئي؟ چيائين ابا اهو منهنجو پوٽو هو. پوء اندر توهان ڇڏيو؟ چيائين ها اندر اسان ڇڏيوسين. چيائين ابا بس ڪم لهي آ. چيائين ناني وري ڪيئن؟ چيائين اچو منهنجي پويان متان سڀاڻي چوندو ناني کائي ويو سڀ الائي ڇا. ديڳڙي جو ڍڪ جو لاٿي ته ڪو پاڻي پيو تري ٻوٽيون هئا ئي ڪونه. چيائين وڃ ڀيڻ. ڇوڪري مطلب ماري ويو. ويهه. هنن کي ماني داني پچائي ڏنئي، چيائين وري ڪجهه رهي سان ڪجهه ڪيئن معنيٰ مزو ڪونه پيو اچي. کاڌئون. صبح ٿيو ناني کي چيائين ناني هي ڀلا ڇوڪرو ڏيندين ڀلا اسان سان ڀلا هلي ڪمائي ٻاهر هتي ڀلا ڇا پيو ٿو ڪري رلي پيو ٿو هيڏو هيڏو معنيٰ هر به ٽيم ضايع پيو ٿو ڪري. هن سان جهيڙو هن سان جهيڙو، ڏي ته ڀلا وٺي وڃونس اسان سان گڏ هلي ڪمائي ڀلا. چيائين ابا وٺي اچي ته وٺي توهان وڃوس، توهان وٺي وڃوس ڀلا. چيائين آيو چيائين ڇوڪري کي چيائون، چيائين ڇوڪرا تون هلندين اسان سان گڏ ٻاهر ڪمائڻ؟ ڇوڪري چيو اسان هلنداسين. چيائين ناني هلي ٿو اسان سان گڏ. چيائين ابا وٺي وڃوس هاڻي هن جو توهان جو پارت آ. چيائين ها ناني تون ڇٽل آهين. ڇوڪري کي وٺي ويا وڃن وٺي وڃن اڳي ۾ هڪڙو ڪراڙو هو ان جو پويان وري گڏهه هو گڏهه جي پويان معنيٰ وري گهٽي ٻڌل هئس. گهٽي کي وري معنيٰ ڪرڪ ڪونه هوندا ها اهي ٻڌل هئس. پويان اڳ ۾ پوڙهو، پويان گڏهه، گڏهه جي پويان گهٽي. گڏهه هن کي چيائين ته اهو گڏهه سميت مون کي اهو ڇوڪرو وڃي ئي پئي ٿو، اتان اهي گهٽي مون کي ڇوڙي آڻي ڏي. چيائين ائين وري ڪيئن ٿيندو؟ هو گڏهه جي اڳيان هو آ مالڪ، گڏهه جي معنيٰ پويان وري هو گڏهه، گڏهه جي پويان گهنٽي، اهو. گهٽي، گهٽي جي پويان معنيٰ وري ان کي معنيٰ چڙهي ٻڌل آ. اهو ڪم مان ڪيئن ڪندس؟ چيائين ته چيائين نه ته پوء توکي مارينداسين. توکي مارينداسين. سرهيان. چيائين هي ويو. چيائين دادا وڃان ٿو. ڇوڪر ته پاڻ هوشيار ٺڳ ته هو. پاسڙو ڏيئي وڃي ويهي رهيو ته چيائين ته هاڻي ايندو ڏاڏو هتان اچي ٽپندو. هن کي ڇا ڪيائين اهو گهٽي اول وڃي گهٽي ڇوڙيائين. گهٽيء جو ڪريڪ هو اهو معنيٰ ڪٽي ان ڪاٺيء سان ٻڌيائين جنهن لڏو هوس گڏهه جي مٿان ان ڪاٺيء ۾ ٻڌيائين. گهٽي کي معنيٰ جهلي بيهي رهيو. وڄندو پيو وڃي ڪنهن چڙهي ته پوڙهي سمجهه جو پويان معنيٰ گهٽي اچي پئي ٿو. پويان جو گهٽي اچي پئي ٿو هن وري ائين سمجهيو هن گهٽي ڪاهي هن کي هاڻي ڏي. هن کي اچي ڏني چيائين ته هاڻي اهو اسان کي اهو ڪاٺيون اسان کي هاڻي ڏي. ڇوڪري چيو هاڻي اسان ته مري وياسين هاڻي ڪم ڪيئن ٿيندو هاڻي هن جي پويان هٿ لڳام آ هي ته پويان هوس وري ڪٽي هن کي ڪاٺي سان ئي ٻڌي ڇڏيم. پوڙهي کي ته خبر ئي ڪونهي. چي وڃان ٿو يا وڃ. وڃي پويان اڳي وڃي جهلي وئي چي اڙي وا چاچا هن کي چئي ڪراڙي کي. چي اڙي وا چاچا. ڪا شيء معنيٰ چڙهي چڙهي ٻڌبو هجانء رزق کي، تون ڦيرائي سيرائي ڪاٺي کي ٻڌي ٿي چاچا. چيائين، نه ڀا پويان گهٽي آ منهنجي اچ ڪٿي آ پويان گهٽي؟ چيائين، هان؟ هينئن جو ڪراڙو جو نهارجي ابا گهٽي مون وارو الائي ڪاڏي ويو آ گهٽيء سان چڙهي گهٽيء کي ٻڌلا هينئن هو هينئن چي نه نه چاچا گهٽيء سان ٻڌل هجي ها ته پوء ڪاٺيء ۾ ڇو ٻڌين ٿي؟ چي نه خدا جو قسم آ مون وٽ گهٽي هو هينئن هو. چيائين ڀلا هاڻي گڏا تون هتي جهلي بيهه ته مان ڏسي اچانس ان واٽ ۾ بيٺل هوندو. ڇوڪري جو چيس. چيائين دادا چاچا آهي ٿورو هتي معنيٰ زمين جو فرق به اٿئي. گڏهه نه تي هي لڏ سميت معنيٰ ڳيهي ويندو آهي زمين هت. ٿورو آهي زمين جو به چڪر اٿئي.